پلیں چاروکاں، اے وہدا شما انچو گندگئے ما گوادر پولیس اسٹیشن ءَ اوشتاتگیں۔ بلوچ نودربرانی یک کتاب مراگاہے کہ سرجمیں بلوچستان ءَ بئیگا ایں، کتاب کاروان ءِ نام ءَ، آ گوادر ءَ ہم زی بیتا، مرچی بیتا۔ اے وہدا ملا موسی موڑ ءَ چہ کتاباں گوں ہوار ہمے نودربر دزگیر کنگ بیتگاں و گوادر پولیس تھانہ ءَ آیاں۔ و ادا ما اتکا جست کتا کہ اشانی سرا کیس چی ایں؟ گوشی بیت کاں، اشانی تہا لہتیں چہ بینیں کتاباں، بلے کتابانی چک و تان بئیگا ایں۔ اے درگت ءَ گوادر ءِ سیاسی، سماجی سجیں مردم آں گوں اپیل ایں، نودربر گلاں گوں اپیل ایں کہ اے نودربرانی واسطہ توار چست بکنیں تاکہ نودربر گوں کتاباں زوت آجو یلہ کنگ بہ باں۔ مڑادار چاروکاں، انچو کہ شما سرپد ئے، گوستگیں روچ ءَ گوادر ءَ چہ چار نودربر گوں کتاباں دزگیر کنگ بوتگ ءَ و ہمے گوشگ بوتگ کہ دمانے پد کتاب چارگ باں و یل دئیگ باں، بلے دومی روچ ءَ 24 کلاک گوزگ ءَ پد پولیس ءَ ایف I R کتگ ءُ اے وہدا گوادر ءِ آمید گس ءَ پیش بوگ ءَ۔ زانگ بہ بیت کہ اے وہدا گوادر ءِ ڈپٹی کمشنر ہما مردک ایں کہ آئی ءَ زیارت ءَ یک کتابجاہے بنائینتگ ءُ سرجمیں جہان ءَ، سوشل میڈیا ءُ دنیا ءَ ہمے پیغام داتگ کہ ما سکیں کتاب دوستی آں۔ ہمے کتاب دوستی آئی ءَ ادا اے ثابت بیت کہ کتاباں گوں چار نودربر گرگ بوتاں، نہ تہنا گرگ بوتاں، 24 کلاک ءَ یک تھانہ ءِ تہا بند کنگ بوتاں، زندانی بوتاں گوں کتاباں ءُ اے وہدا عدالت ءَ پیش کنگ بیگ ءَ۔ ءُ انچو کہ ما بار کونسل ءِ نمائندہ اتکگ اتاں پولیس اسٹیشن ءَ، گوں آہاں گپ جتگ ءَ، آ ہمے گوشگ ءَ اتاں کہ اے دروگیں وتگڑیں ایف I R آں، اے زوت ختم کنگ باں ءُ امیت ہمیش ایں کہ زوت اے نودربر ضمانت ءَ یلہ کنگ باں۔